ہاں۔ چہ بساک ءِ نیمگا یک سکیں بلاہیں دو روچی پروگرامے صبا لٹریری فیسٹیول نام ءَ تربت ءَ جوڑ بوگا۔ گڑا اے پروگرام ءَ چی چی بی؟ چی چی نہ بوگا انت اے جست ءَ۔ لبزانک، راجدپتر، رسانکدر، بلوچ راجمان، بلوچ سیاست، وانگی نظام۔ اچھا، چمیشکا مئے اسکول ءِ بچک چیزے جوڑ کناں۔ بگندے سائنس ایگزیبیشن گون۔ ہو، من بے ہیالاں، سائنس ءُ آرٹ ایگزیبیشن ہر دو گون انت۔ مئے سنٹراں اتکاں، لہتے ویڈیوز جوڑ کو۔ بگندے ڈاکومنٹری پریزنٹیشن گون انت۔ ہو، ساز ءُ زیمل ہم گون انت۔ شریں، اے پروگرام کدی ءُ کجا بیت تاکہ ما وتی سنگت ءُ سیاداں بگیریں ءُ بیائیں؟ ما پکا نہ آں، بلے منی ہیال ءَ ہمے ہفتگ ءَ بیت۔ اے ہفتگ ءَ نہ، 30 نومبر ءَ 1 دسمبر ءَ عطا شاد ڈگری کالج کرکٹ گراؤنڈ ءَ بیت۔ ہو، گڑا ایشی ءَ وت پاد آں، 1 دسمبر ءَ وت وار انت۔ گڑا تیار بہ ہوری ءَ روان۔ گڑا اے گام کتاب ءَ کجا دست کپی؟ گام ترا وشی ءَ پروگرام ءِ کتاب میلہ ءَ دست کپی۔ او واجہ صبا دشتیاری ءِ زند ءُ ازم ءِ بابت ءَ ہم گپ ءُ تران بیت۔ صحیح انت، پدا ملیں۔ مردم روتیں وتی کاراں گیشیں۔